شیخ سوال ایں، اگاں یک مردمے نیت کتا قربانی کشی، اشی جائزے وتی ناکن و میداں بچنی یا اناں؟ جی، بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ روایت کتا امام مسلم، حدیث ام سلمہ رضی اللہ عنہا، ان النبی صلی اللہ علیہ وسلم قال: اذا رأیتم ہلال ذی الحجہ واراد احدکم ان یضحی فلیمسک عن شعرہ واظفارہ۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، آ مردم، اگاں شما ذوالحجہ نوک دیت، بزاں ذوالحجہ داخل بیت و شما نیت کتا کسی ءَ قربانی کشی، آ گڑا وتی میداں، وتی ناکناں مچنی، وتی میداں و ناکناں مچنیت۔ ہرچی کہ مید آئی جانا ہستیں، بزاں صفائی مکن۔ صفائی یعنی میدانی چنگ و ناکناں چنگ، لیکن جان شودگ، گد بدل کنگ، اے چیزاں پرواہ نہیں۔ مقصد ہمشی میدانی چنگ، صفائی کنگ و یا کہ ناکنان چنگ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، آ مردمہ کہ نیت کتا، گڑا آ وتی میداں و ناکناں مچنیت۔ ہمے واسطہ لہتے علماء گوشنت، اے حدیث ءَ عمل کناں، گوشتے جائز نہیں۔ ہمے مردم جند واسطہ، ہمے مردم کہ نیت کتا، آئی واسطہ جائز نہیں کہ وتی ناکن میداں بچنی، ہنچو کہ ذوالحجہ داخل بی، داں وتی قربانی ءَ بکشی۔ مثلاً لوگ توکا مردین نے، مردین قربانی کشی، اے حکم خاص مردین واسطہ ہیں۔ آئی جنین چکاں دخل نے، آ صفائی کت کنا، وتی میداں و ناکناں چست کت کنا۔ اے خاص ہیں ہمے مردین واسطہ کہ قربانی کشی۔ لہتے گوشاں جائز نہیں، لیکن گیشتر علماء، جمہور العلماء، مثلاً شافعیہ و مالکیہ و حنابلہ، اے گوشاں مکروہ ہیں، گوشتہ حرام نہیں۔ مردم واسطہ یکے نیت کتا وتی میداں چنی، وتی ناکناں چنی، مکروہ ہیں، حرام نہیں۔ چیا؟ دگہ یک حدیث روایت کتا امام مسلمہ، بی بی عائشہ حدیثہ، وہدے کہ لہتے صحابہ ہمے فتوی دا کہ آ مردم واسطہ آئی کہ نیت کتا ما قربانی کشاں، آئی واسطہ جائز نہیں، آ وتی مید و ناکناں بچنی۔ گڑا بی بی عائشہ فرمائنت، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وتی قربانی حج دیم داتگاں و نبی صلی اللہ علیہ وسلم سر حرام نبیتا کہ آ وتی مید و ناکناں بچنی۔ گڑا بی بی عائشہ دا چے گوشگائیں کہ نبی وتی قربانی را داتگاں حج ءَ، آئی ءَ وتی ناکن بھی چتگاں، آئی ءَ وتی مید بھی چتگاں۔ ہمے واسطہ اے علماء گوشاں، گوشتے مکروہ ہیں، حرام نہیں۔ مکروہ معنی چی ہے؟ مکروہ ہما چیزیں اگاں تو بکنے یہ ترا گناہ پانگ نہ بی، اگاں تو یلئی کنے ترا ثواب رسی۔ بزاں اگاں تو وتی مید و ناکن نچتاں، تو نیت کتا ما پس کشاں، قربانی کشاں، اگاں تو وتی مید و ناکن نچتاں ترا ثواب رسی۔ لیکن اگاں چتاں ترا گناہ پانگ نہ بیتے۔ گیشتر علماء ہمے گوشاں، و حقیقتاً ما یعنی وہدے کہ اطلاع کتگاں علماء آنی اقوال و آیانی دلیل، من بھی ہمے خبر اختیار کناں کہ مکروہ ہیں، مکروہ ہیں آ مردم واسطہ کہ لوٹی قربانی کشی، آ وتی مید و ناکناں بچنی۔ واللہ۔